اجازت ہے جناب؟ پہلی ربائی تے پتہ لگدا بھی کتنے ایک ساتھ دیسو، ویسے تے مومن آندے بولن واسطے نہ بولو تاں عبادت، سا لینا عبادت، مومن دا چہرہ ویکھنا عبادت، جو بد نہاد ہو اہل ولا نہیں ہوتا۔ میں خدا گواہ سونا ماحول ہوندا تہاڈے کول، کدی کدی آنا تے دل تھر ویندا ہے تہانوں ویکھ کے، سیداں تے جھولیاں چاہ کے تہانوں ایتھے دعائیں پہ کرنا، سارے راہ کریں دا میں تو پورے سال کرنا یار، خوش آمد والی تے بات ہی نہیں، تہاڈے نال ساڈیاں باہر ہیں۔ جو بد نہاد ہو اہل ولا نہیں ہوتا، شریف گود میں ہرگز پلا نہیں ہوتا، علی ولی کے فضائل کو کر سکے برداشت، حرام زادوں میں یہ حوصلہ نہیں ہوتا۔ کیا نوکر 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 ہزار والی، میں نوکر نوکر ہزار واری بسم اللہ کراں، تواڈی محبت تواڈا پیار ایک قبر تائی نہیں بھلنا۔ بزرگ ہر مجلس وچ میں نظر آندے ہیں، بزرگ چہرے میں انج بھی پسند ہوندے ہیں، ان اللہ میرا انج پیار ہوندا ہے بزرگوں کو، تو میں انج بھی دعا زیادہ لینا انہاں بزرگاں دیاں زندگیاں ہوں۔ شریف گود میں ہرگز پلا نہیں ہوتا، علی ولی کے فضائل کو کر سکے برداشت، حرام زادوں میں یہ حوصلہ نہیں ہوتا۔ بڑا عرصہ ہو گیا ہے تقریباً سن 2002-03 دی بات ہے، سائیں منظور میرے کول آیا، انہیں ایک من ربائی لکھ کے دیتی ہے شیخ پورے والے مولا درجات بلند، تو ربائی جی سامنے آ گئی ہے، تو داد ایڈی سونی دیتی ہے، میرے دل چاہتا ہے جی انہوں واسطے بھی دعا چمک گئی، انہوں دی قبر روشن ہو بنجے۔ جنہیں زمانہ بنائے ولی نہیں ہوتے، بڑی مہربانی، ہاں جنہیں زمانہ بنائے ولی نہیں ہوتے، کہ خار مر کے بھی ہرگز کلی، میں ویک بھائی کہ خار مر کے بھی ہرگز کلی نہیں ہوتے، ہر ایک مقام پہ ہوتے ہیں یا علی، لیکن حرام زادوں کے دل میں علی نہیں ہوتے۔ برابری والی جڑی کھیڈ ہے نا، یہ اتھے آ کے نا بیان کیتی کرو، تواڈے نال گل نہیں پہ کرن دا میں، دنیا نال پہ کرن، ممبراں تے آگ چھوڑے بھائی ساڈے آ رہے، ساڈے آ رہے برابر ہیں، ایکو جائے، تو اپنے آپ تول۔ اج دساں علی کیا کوا دے، دو انبیاء نے مل کر بنایا علی کا گھر، پنڈال جانے تے علی جانے۔ پہلی دفعہ میں ربائی پہ پڑھدا کیمل پورا لیا، تو کل میں ڈھیر ساری دعا لے کھڑا، اچھا لینی ہے، دو انبیاء نے مل کر بنایا علی کا گھر، مرسل علی کے سہن میں ادنا غلام ہے، مرسل علی کے سہن میں ادنا غلام ہے، بغض و حسد میں اس کو رضی اللہ مت کہو، مزدور جس کے گھر کے علیہ السلام ہیں۔ کیا بات ہے، مزدور جس کے گھر کے علیہ السلام ہیں۔ علی بادشاہ دیاں صفتاں اللہ پیدا کیتیاں، علی نو اللہ بنائے، جنوں اللہ آپ بنایا ہوئے
علی بادشاہ نہ کم ہو سکتا ہے تو نہ بچ سکتا ٹھیک ہے علی بادشاہ دی حد ہے ہی کوئی نہیں حد پوچھنی تے توحید کول پوچھ تے توحید کول تو ہی میں جا نہیں سکتا ہکو سیڑھی ہے محمد والے محمد مل کے صلوات پڑھو تو میں ہوں خطبہ للمتقين والجنة للمواء أهدينا الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفيع مذنبیین ابل قاسم محمد صلوات اللہ علیہ جیڈا وڈا پنڈال ایڈی وڈی صلوات مل کے پڑھو بھائی والا وسیعی خلیفہ ہوتے ہیں وابنا ہوں وابا رسے علم علم الاولی نا والا خیرین یا صدیق اکبر فاروق اعظم امیر المومنین حق دا امام یا علی خطبہ ختم ماحول سونا ہے کل ہے 13 رجب اج ہے 14 اجازت دیو تے 13 رجب اتھائی وکھا دے ماں شہرات خدا سے پیار اور خدا کی جبیں سے جلتے ہیں خدا سے پیار اور خدا کی جبیں سے جلتے ہیں قرآن پڑھ کے امام مبین سے جلتے ہیں
قرآن پڑھ کے امام مبین سے جلتے ہیں ریزلٹ نے بھائی قرآن پڑھ کے امام مبین سے جلتے ہیں شہزاد خدا کے گھر میں پہنچ کر عجب منافق ہیں مکان چومتے ہیں اور مکین سے بسم اللہ کراں حوصلہ افزائی دا شکریہ بڑا ممنون ہاں مشکور ہاں اللہ گواہ ہے میں بہت تھکو آیا لیکن اللہ دی قسم ہے تہاڈی خوش آمد نہیں تسا میری تھکاوٹ دور کر چھو اے ایک ربائیے ویکھ پڑھنا کوئی جرم تے نہیں اگر آکھو تو سنا دیواں بیٹھے تو سارے علی والے ہیں وہ دل مردہ ہے جس دل میں زمانے کا ولی نہ ہو وہ دل مردہ ہے جس دل میں بابا جی زمانے کا ولی نہ ہو وہاں اللہ نہیں ہوتا جہاں شیر جلی نہ ہو سر ہلا چھوڑے میرا بھی ویسا کرو ماتمی جڑے بیٹھے ہو سر چبیا بھائی عقیدے والے لوگ بیٹھے ہو وہاں اللہ نہیں ہوتا جہاں شیرے وہاں اللہ نہیں ہوتا جہاں شیرے جلی نہ ہو عمل بیکار ہیں جس میں محمد کا وسیع نہ ہو نمازیں بت پرستی ہیں اگر ان میں علی نہ ہو کیا بات ہے چلا جی اوپر اگلی گا سن ماشاءاللہ نانا جت میں منزل بتاونی ہے بھائی نا جاگنا ہے نمازیں بت پرستی ہیں اگر ان میں علی نہ ہو نمازیں بت پرستی ہیں اگر ان میں علی سارے بولے اگر ان میں علی نہ ہو سر چمی نمازوں میں علی آنے سے گھر باطل کا سایہ ہے تو پھر کعبے نہ جایا کر علی کعبے میں آیا مولا تو انسے لو بھائی دات تو میں نے اتنی مل گئی ہے جیڑی میں آپ سمیٹ بھی نہ سکتا میری سوچ تو زیادہ لیکن قصیدہ میں پرساں میں بڑا پسند آیا ہے قصیدہ اے میں پرسوں ہی شروع کیتا ہے بلکہ کل شروع کیتا ہے کل شروع کیتا ہے اچھا جی تہانوں پتہ ہے میں پڑھدا تے ادب دے نال ہاں کوشش ہوندی ہے خوبصورتی دے نال امام حسین تے آل محمد دا ذکر بیان کراں بارہ رجب کھولی بھائی لالا اینوی کھولی ایک باری نا چارے تاک جڑے نے ملا چھو ہاں بارہ رجب علی بادشاہ دی پاک اماں تہاڈی اور میری سین جناب بی بی فاطمہ بنت اسد سلام اللہ علیہا اللہم صلی اللہ اپنے گھر چ موجود ہیں جبریل آیا ہے ایکو دروازہ ہے جتھے صرف جبریل آندا ہے اللہ اور ویڑا بنائے کوئی نہیں دکل باب کی تس دستک دیتی ہے میری سین قدم چائیں دروازے دے قریب آئی مکیندا پہ شارٹ پہ کرنا دروازے دے قریب آئی جبریل سلام کیتا ہے مخدوما نوکر دا سلام بی بی سلام دا جواب دیتا ہے تو پوچھا ہے جبریل کیوں آیا ہے
بی بی میں اللہ دا ایک پیغام لے آیا سینا دی میالی دی ماں جان دی ہاں جبریل دسا کیڑا پیغام جبریل نے جیڑا پیغام اللہ دی طرفوں میری سین نو دتا ہے او میں قصیدہ سناواں سبحان اللہ بی بی او وعدہ لا شریک پیا دے جندا گھر کوئی نہیں او لا مکان پیا دے او لا شریک پیا دے بی بی ا دی اللہ نے کیا آکھیا میری مخدومہ نو جبریل نے جیڑی گل کیتی او میں قصیدہ پیا سناواں او اے بنت اسد آ جا اے بنت اسد آ جا اے بنت اسد اللہ پیارے آ جا اے بنت اسد آ جا اے بنت اسد بولی بھائی جلدی کر آ جا اے بنت اسد آ جا اے بنت اسد ہاتھ بلند کر کے پورا پنڈال با جماعت ہو کے میرے نال بولے نعرے حیدری کیا زیرک لوگ ہو یار شیر ایڈا سونا ہے اللہ فرمایا میری کنیز میں اللہ پیادا قدم چاہ میرے اللہ وجہ کیا ہے خدا فرمایا قدم چاہ اپنے گھر چھوڑ علی دے گھر بی بی ادی وجہ کیا ہے خدا وند کریم نے علی دی مانوا کہا کیا ہاں بھائی اے اکھ دا پیا اے جلی تو عصمت دی ہے جلی اگلی 70 سننی علی بادشاہ دے ہاتھ جد اللہ جنہ دا دل کوئی نہیں ہاتھ چویا سارے فٹ نوے ہاتھ بلند کر کے سارے بولو ہے ڈری
فرمایا میرے اللہ تیرا حکم ہے میں ٹردی ہوں قدم چائر میری سین نے پہلا قدم چائر تے میری سین پڑھا بسم اللہ بسم اللہ دا میں نہ کے بے دا نکتہ کون ہے تو سا چپ ہو گیا لطف لینا ہے قدم چائر ٹردی ٹردی میری مخدومہ انجے نہیں آئی اورا نالن پردے لگے نور دے قدم چینی گئی اے بالکل او سامنے کعبہ ہے تے ایتھے میری سینڈ قدم رک گئے اچانک کوئی خیال آیا اللہ فرمایا رک نہیں رک نہیں میرے اللہ کرنا کیا خدا پہ فرمایندا ہے تو اجے کرے چا کرم لطف لینا دعا کر چھوڑنی ہے بھائی تو اجے کرے جا کرم کعبے وچ رکھے جا قدم تو اجے کرے جا کرم کعبے وچ رکھے جا قدم بڑا وے سنو میں حرم میں شان وکھاواں سب نو تے ایتھے میں جھکاواں سب نو کعبے نو تو قبلہ خدا فرمایا میری کنیز کیویں پیار نہ کراواں بڑا بڑا جو میں پلنا تو جلدی قدم چا انتظار دیاں گھڑیاں ختم کر بی بی اجے کیویں خدا پہ فرمایندا ہے تو جاگدا اے امیر اے علی نبی دا سونا وی سبحان اللہ کیا بات ہے اللہ پہ فرمائندا ہے کتنا پیار ہے میرے مولا دے نال سننے والے حسین ہاں بھائی دو جگدا امیر علی نبی دا سونا امیر علی دو جگدا امیر علی نبی دا سونا امیر علی تے وسط دا وزیر علی تیرا جب دیاں ملا جا
ہر ویلے شیعہ دے پچھے پے ہوئے قرآن دی قسم ساڈا اور قصور ہی کوئی نہیں قصور صرف اور صرف ہے جو اسا علی نو منے آل محمد دی سنا خان کرنے ہیں اور لڑ نہیں تے اللہ نہ لڑ پرچے دے منے تے با توحید تے دے نعوذ باللہ میری ہزار مجال جس اللہ نے انہاں نو بے عیب بنایا ایک نعرہ ہر جاتے بلکہ وال چیکنگ ہوئی ہوندی ہے ہر جاتے ویکھ دیراں دے دیواراں تے لکھیا ہوندا ہے ہن تو خیر اللہ کی تو ہولے ہولے ختم ہو گئی لیکن وہ دوبارہ ابھردی پئی یہ دور رہنا ہے ہر دور چ جڑا نا حسینیت یزیدیت دا جڑا نا یہ تکرار رہنا آو جی نعرہ کے لکھیا ہوندا ہے کافر کافر شیعہ کافر میرے بچے بہن کافر کافر دو باری کافر آ گیا اگوات آ گیا شیعہ اگوات آ گیا کافر ترے کافر بابا جی قصیدہ خدا گواہ میں بڑا پسند آیا ہے تے بڑا ہی لطف ہے میں کل ہی شروع کیتا ہے ہر ویلے شیعہ دے پیچھے پیو ہیں ہر ویلے شیعہ شیعہ کافر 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 آ تا کڑا ساواں شیعہ کون ہوندے قرآن پڑھیا قصیدہ کعبہ وی شیعہ علی دا بیس بناو تاکہ سمجھ آوے زور تو میں چنگا لائی کھڑا تو میں سمجھ نہیں آتی پی کو لطف آ رہے بور نہ ہو انڈے سا ذریت بنا پیا تا شیعہ سنی اتنے بیٹھے ہو قرآن پڑھے آئے قصیدہ کعبہ وی شیعہ علیدہ قرآن پڑھے آئے قصیدہ قرآن پڑھیا قصیدہ کعبہ وی شیعہ علی دا قرآن پڑھیا قصیدہ بے سوادہ نہ کریں قرآن دا واسطے میری بڑی محنت ہے جس ویلے میں اگلی گل آکھن لگا اس ویلے واتے چپ ہو جاندا ہے اے برداشت نہیں پیا کر سکدا فضائل امیر المومنین قرآن پڑھیا قصیدہ کعبہ وی شیعہ
شالا جی اپائے کمال ستر آگئی میں پیدا دنیا دی مثال آل محمد نال نہ دیتی ہیں کر ہاں اپنی خلقت نو سوچ اپنے آپ نو ویکھ توں کیا ہے محمد آل محمد بلانن او جنہ نو اللہ بلاند کیتا ہے توں کیویں تلے لے آ سکنا ہے منبر تے کھڑو کے دنیاوی مثال پہ دینا ہاں بھائی دنیا تے جمے جدا بچا کوئی آمے او میری اما تے عبادت حرام اے توں جتھے آنا ہے نا او جائی پلیت ہے جمن والی پلیت بچہ پلیت آ سن کردار آل محمد کیا ہے اے مستورا پاک طیب انتائن وجہ کیا ہاں بھائی دنیا تے جمے جدا بچہ کوئی آمے او میری اما تے عبادت حرام دنیا تے جمے جدا بچہ کوئی آمے او میری اما تے عبادت حرام صدقے نعرے والا بندہ بیٹھا یا کوئی نہ بڑی مہربانی عمران بے سورہ شیر کمال آ گیا ہے بندے لکھاں روپے خرچ کر کے حج تے بندے مولا تو لے جاوے آمین آکھو بھائی سارے سارے جاؤ نالے او گھر ویکھو نالے او در ویکھو جتھوں علی دی ماں لگی ہے من وکھیا بھائی جتنے جس مسلک نال بنے دا تعلق ہے مسلمان جتنے حج تے میں نے طواف کریں چکر لینے ممبر تے کھڑو کے ذریت عمران پہ آدائی گھر آل لال تیری بڑی عدامت حج جو کرے نہ تیری کیڑی ہوئی عبادت بہن جیو پایا آباد و شاد رہو نتیجہ پڑے نا جتھے ویندا پیو عام جا نہیں بیت اللہ ہی اللہ دا گھر ہاں بھائی گھر ال نال تیری بڑی عداوت ہے حج جو کرے نہ تیری کیڑی ہوئی عبادت ہے گھر ال نال تیری بڑی عداوت ہے بابا جی حج جو کرے نہ تیری کیڑی ہوئی عبادت ہے اپنا عقیدہ
صدقے جاواں اج ہے 15 دی رات کل والا دن عاشور تو کم نہیں یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں آیا گول شام شام بڑا اوکھا کیتا ہے یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں ہم ان کو بتائیں زینب کی آبرو میں ہزار بار یاد میں بسم اللہ کروں یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں ہم ان کو بتائیں زینب کی آبرو کیا ہے یکم شعبان مدینہ دا شہر علی دا بیڑا جناب سیدہ دی جھولی کیمل پورا لیو اللہ نے علی بادشاہ نو دھی عطا کیتی جڑی حوصلے چ نبیاں تو بد گئی جہان تے رحمت چھائی علی دی غیرت آئی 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 بس تے دور دی گلاں سنن لگا چوم کے دیدے روندائے حیدر کرنا رہے چلا دیا دے دکھنا ویک علی دیا دیا راضی ہونی جان تیرے مت آئی علی دی غیرت آئی جہاں تیرے مت چائی بولے اکار ساڑے واسطے ذریعہ نجات دے چوم کے دیدے روندا ہے حیدر کرنا رہے حوصلے نال میں بڑے حوصلے نال پڑھساں سچے دا پیا جو اگلے وین کراں کی اللہ گواہ ہے دھی دنیا تے آئی ہے پہلے پہلے پیو ہتھا تے چاہے جویں جویں دھی نو چند گئے علی جا بادشاہ زمین تے جھڑ پیا ہے پہلے پہلے دھی دے ہاتھوں میں اکھاں وسیاں بطول دا وینا ہے یا علی روندا کیوں ہے آواز آندی ہے زہرا مینوں تیری دھی دا دکھ پے روئے بی بی آندی ہے کیویں یا علی رونا کیوں ہے علی ماتم کر کے آ دیں اتھے لوگ رسیاں پیسے شاد امید جھڑن بطول دے پاس
انسان کوئی ساڑھے اندر کوئی پتھر نہیں اللہ جانے کیڑے رنگ چ لٹے ہیں مسلمان اے ویڑا بطول دا باتا زان نہ ہویا اگلا وینی دا دا دیو تا کر چھوڑا زندگی دا پتا کوئی نہیں اتھائی علی بادشاہ جان بطول نوگا شایا تلیاں ملیاں بطول دیا کھلی آواز آندی ہے یا علی مینوں دھی دا دکھ سنا واہ بھائی واہ میں صدقے جاواں علی فرمان دارا مت مر ونجے اے تیری بڑی دکھی دھی ہے بی بی ادیا کیویں ماتم کر کے علی آدن حسن دا تیر چھکے علی فرمان زہرا اے بڑی دکھی ہے بی بی دی آواز آندی ہے یا علی دا حسن جیا بھرا ہے اے بازار تے دربار کیویں ویسی علی ماتم کر کے آدن حسن دے میں اگلا وین کر لواں اتھائی جھن پئی نانے چایا ہے کر چھوڑا میں میری ماما بھیڑا یقیناً پردے چوسن نانے چایا ہے آخنے سکھلی پیو چایا ہے آخنے سکھلی حسن برا چایا ہے آخنے سکھلی نبی فرمان دل کن گیا میرا حسین آواز آندی جی نانا آواز آندی حسین تیری بھیڑ اکھ نہیں پئی کھلے نہیں تیرا کوئی پتھا دا دل کربلا دا مسافر بھیڑ تے جھکیا رو رو کے تے کھڑے نے اکھ کھول زینب بھیڑ ویکھیے غریب حسین تے تو سجدہ ہے
نہیں حوصلے نال رہ حسین میری ہمت جواب دیندی پئی ہے اللہ گواہ کربلا دا مسافر میں دے پاسے لے کے کھڑا ہے اکھ کھول دے رب میرے میں کیے غریب بانیاں کول معافی مانگ کے اتنی ہمت نہیں آخری میں اتھائیں چھوڑے سوں سیداں تہاڈا مہمان جھولی چا کے دعا پہ منگنا مولا تن شام وکھاویں اکھاں نال بازار ویکھے جتھے بہ کے ٹرلی کیمل پورا لے شام دا بازار 500,000 دا مجمع علی دی غیرت جدا شام دا نجس ماحول میری سین دا پہلا قدم آیا ہے حسین دی اکھا بند ہو گئی اتھائی تڑپی ہے بیا دی سانگ دڑے کیا دی کھڑی ہے آنکھ کھول پیا سگرا